السلام علیکم دوستا. امیدوارم کہ اکسبی خوش و اکسبی سلامت رہے انشاءاللہ. آغاز کا دوشن ما مثل ہمیشہ قد تمام وجود کو قد تمام احترامات کا خدمت سے حاضر ہوں و امروز کم ذرا دیگر وضاح کا مختلف ضب بگم. ما ہمیشہ کوشش بنم کہ آسان ترین گبار بگم مقص آسان بگم کہ اسخوت ملی آدمائی کم سواد ہم گبار ابو فاما. البتہ امروز اول ارچی کی بگم ابو ترکیست ہم تر بگم کم ذرا مشکل ہے. ازو بات دوبارہ اور تکرار منم بس کم ذرا تفصیل چھ بگم کم ذرا بلدیشم تشریح منم. مفہمین کی کدام نان گران ترین نان ہے. نانی تاوگی، نانی تندوری، نانی داش، نانی روغنی نہ گران ترین نان او نان ہے کہ آدم دنیر کی روز مخرہ چرا چرا کی قیمت شی شرافت و عزت انسان ہے. ہر کس کی فرق استور قد دگرو نمیتنا ہمو بہتر ہے کہ وہ قد دگرو باشا. اگر دا ڈسٹ بن یا سطل اشغال یا ٹھپ کلو ورزش دن کلو اہمیت دن وہ خیال منا کہ وہ تجوری ہے وہ خیال منا کہ وہ گو صندوق کا چقدر خوب ہے کہ آدمارا گردش زمان معلوم کنا نہ کہ چرخش زبان ذات آدمی بدلی نمشہ تغیر نمنا ساعت یا گڑی زمان را مشخص منا و زمان آدمار مشخص منا. اگر بلے ٹھبی کچرا یا اشغال دانی یا سطل اشغال 1 کروڑ والا سینٹ ہم پاس بھی دی 10 ملین روپیہ والا اتکلونم بندزی فقط سینٹ یا اتکلون را حرام کدے دیگا یہ کار نہ کدے دبلے ٹھب یہ فرق نہ منا ٹھب ابو ٹھبا سطل اشغال ہمو سطل حیف از طلا کے خرچ مطلع کند کسی حیف از طلا کے خرچ مطلع کند کسی حیف از کسی کہ رنج کشد بحر نا کسی. دندان کے در دهان نبود خنده بدنماست دندان کے در دهان نبود خنده بدنماست. دکان بے متاع چرا وا کند کسی. یہ نالی بری امزو دوستا کے اسخوت موری سواد شکما کم ذرا یہ کوشش کروں کہ کم ذرا تفصیل چپکم زیادہ تفصیل گفتے ہم مزہ نہ ملے مگا مفہمی کی گران ترین نان کدام نانی تاوگی نانی داش نانی تندور نانی روغنی نہ یہ کدام سی گران نیا نان کی دنیر کی روز مخری انو از تمام کدا کرانہ کی بلدی ازو شرافت و عزت قیمت سی شرافت و عزت ہے. یعنی ہر کس کی ہر کاسا شریک ہے ہر کس کی ہر کاسا شریک ہے
اجنمگا که همی جمیار زمانان بخورم نخورم آبروی شموره عزت شموره دغم شنیان اونو نان از تمام کده گرانه بس مگر کس که فرق است تو دیگرور نمیتنه دغم شکلو نشو یک آدم که فرق است تو رو قد یک فرق یک از دان میگو گبی غلط برمشه نه یک آدمی که دو پیسه نمیارده اگر فرق است تو رو قد دو نمفهمه بزور ایلو که قدم زو باشه چندان کوشش لکو که تو مقچی باشی اگر مگه د ډسټبین یا د کچره دان بسیار قدر برای شي ویلیو قایل شي دي بسیار قدر ارزش دی و بیچاره د غلط فهمی مبتلا مشه د خوش فهمی مبتلا مشه خیال شمایه که ما تجوریم خیال شمایه که منی از ما کچرنی اینا تمام ڈالر اینا تمام پیسه یا خود خور گو صندوق خیال منا ازی خاطر کچره دان را کوشش کن قدر ندین مگه چقدر خوبه که گردش زمان آدم ها را معلوم کنه یعنی وقت نشو بیدیه کی چقدر کی چقدر منی آوه کی چقدر محبت تره قد قوم قد دین قد مذهب قد مردم نه کی چرخش زبان د زیبو دیده وا بابای بعض آدم ها خوبی تره کی از اونا که د بال کس محب قوم نیه از اونا که د بال کس محب دین نیه بیلین مگه اینا را زمانه خود ثابت کنه که ثابت کده مگه ذات آدمی بدلی نمشه کس کی گلکنیش خرابه هر کار کنی گلکنیز و خرابه وہ ذاتن خرابه کوشش نکن کہ سرگیلی گو وزور الواب ثابت کریں ایچ کوشش نکن مگر ٹائم وقت ہمیں گھڑی کی نہیں ہے گھڑی یعنی وقت را مشخص بنا تو وقت نشان میں دیا لیکن وقت و زمان آدم را نشون میں دیا کہ نہیں آدم چی بود چی مگفت چی شد در زندگی چی کار کر چی کار نہ کر مگا اگر بلیٹ بھی کچرا 1 کروڑ روپے والا سینٹ ہم پاس ودی اسپرے کریں نا ایچ فرق رمنا فقط ہم پیسے کو آرام کریں 1 کروڑ روپے حرام کریں ضائع کریں بلی اشغال دانی کہ 10 میلیون موت کلون بیخری اسپرے کریں اشغال دانی فرق نہ منا ونمتر ہمیشہ بد بوئی میں دیا ہمیشہ ازونیش تعفن مایا ہمیشہ چندان فرق نہ منا کہ تو 10 میلیون کلدار رو کلون بیخری بلے اشغال دانی اسپرے کریں فرق نہ مفتا امو کچرہ دان امو کچرہ دانا بس ہم شیر سے دوبارہ تک میں خانم کم ذرا بس تشریح بولم مگا حیفظ تلا کہ خرج مطلع کنت کسے حیف امزو تلا کی برا او کده بلے آئین من نزن تاکہ آئین رکت تلا پوش کریں حیف امزو تلا کہ قددو شمو مردم را دوکھا می دن دا دوکھا مبتلا منن کچرا را خوب جلوہ می دن حیفظ کسی کہ رنج کشد بحر نا کسے حیفظو آدم حیفظو انسان کہ رنج مکشا خواری منا زامت منا تکلیف مکشا بلدے اس کی بلدے یک نالائق بلدے یک ناکس کہ وقرے خبر کده بیدی وہ آدم سر سے درک نمشا مگر دندان کی دردہان نبوت خنده بدنماست دیدین دیگه امو دان کی دندو نداره امو کی خنده کده بیچاره امو دان چیز رقم معلوم بشه نه دکان بے متا چرا واکنت کسی کس کی عقل داره کس کی
مفهمه کس کی سر شده رگ میشه چرا یک دکان رواز کنه که منش یه خیلم نیا مور شما دیده یک دکان را 5 سال اول روش کردی دیگه دکان را 5 سال بعد روش کردی هیچ چیز ندارن فقط بازی دادن فقط د الفاظ مور بازی دادن د چرخش زبان دوستا مو شما همیشه ما در خدمت شما میگم که مو شما میتونی هزار چیز یاد بگیرید دیگه علمی حکایت ها را یعنی بلده شما اول خود همون ترکیبوت گفتم تا که ابو دوستا که در یک دفعه مفهمه اونا خو خوب مفهمه اونایی که کم ذره بلده شي فارسی مشکله دیگه بلده ذرا کم ذره کوشش کنم کم تشریح کنم تاکہ مزه شعر و مزه امزی گپ خراب نشنه در جایی که سلامت بشین